اور تساں الحمدللہ سݨݨ دا شرف حاصل کیتے۔ اے 10ویں سپارے دی سورۃ توبہ وچوں 72 نمبر آیت ہے۔ 72 ہیں واسطے آیت ڳولی می تاکہ پتہ لڳ ونڄے کربلا وچ وی 72 ہن۔ تساں بالکل توجہ نہیں وے کریندے پئے، تساں ہردے پئے وے انہیں کنے۔ میں آہدا کیا ٻیٹھاں، سپارہ ہے 10واں، سورۃ توبہ، آیت نمبر ہے 72۔ ایں آیت وچ اللہ پاک نے وعدہ کیتے مومنیں نال۔ وعدہ تساں وی اپݨے ٻال نال کریندے وے، میݙا پتر میٹرک پاس کر، ول تیکوں نویں موٹر سائیکل گھنا ݙیساں۔ اے ٻئی ڳالھ ہے، بھاویں گھنا ݙیو تے بھاویں نہ گھنا ݙیو۔ وعدہ تساں وی کریندے وے ٻال نال، میݙا پتر بس توں جیڑھا ہے نا جی ہݨ ایف ایس سی وچ نمبر گھن چا، میں تیکوں کمپیوٹر نواں نکور گھنا ݙیساں۔ او ٻئی ڳالھ ہے، ول پورا تھیوے یا نہ تھیوے۔ وعدہ تساں جنرل سٹور والے نال وی کریندے وے، بس ہݨ عید گزرݨ ݙے، اوندے بعد تیݙا کھاتہ کلیئر۔ اے ٻئی ڳالھ ہے کہ عید دے بعد ول بھاویں نظر ہی نہ آؤ، ٻئی آپس دی ڳالھ ہے۔ ہک وعدہ ساݙے نال لیڈر we کریندن، توجہ ہے نا میݙے بھائی؟ ہک وعدہ لیڈر we کریندن، مثلاً ہک لیڈر او وی ہا جئیں روٹی، کپڑے، مکان دا وعدہ کیتا ہا۔ جیڑھے میݙی عمر دے ماڈل ٻیٹھے وے تہاکوں پتہ لڳ ڳیا ہوسی بھئی روٹی وی ݙیساں، کپڑا وی ݙیساں، مکان وی ݙیساں۔ بس نہ روٹی ملی، نہ کپڑا ملا، نہ مکان ملا۔ اوندے بعد ٻیا وی ہک لیڈر صاحب آیا، اوں وی وعدہ کیتا بھئی بس ہݨ میں ایں ملک کوں ایشین ٹائیگر بݨا ݙیساں۔ او ٹائیگر نہیں بݨیا، او آپ خیر نال لندن سئیں چلے ڳئن۔ ہک وعدہ خان صاحب وی کیتے، او تاں ول تساں آپ تازہ تازہ چکھی ودے وے وعدہ۔ ٹھیک ہے نا جی؟ بابر اعظم دا سکور نہیں ودھدا جتنا پٹرول the rate ودھ ویندے۔ اے پچھلے تساں ناراض ہیوے، گلے کنے ناراض ہیوے یا میݙے کنے ناراض ہیوے، اڳاں تھی ٻہو، اے خدا دے بندے ہو۔ ادھی عمر گزاری ٻیٹھے وے، نبی دے ذکر اچ ملݨ دا تہاکوں حالی چس نہیں آئی تاں پتہ نہیں کݙݨ مل کے بس۔ او توں ہی آ چٹی ٹوپی آلے آ، تیکوں استاد ہیں واسطے ٻیٹھے بھیجے بھئی مولوی کوں توں ݙیکھ کے کھل ٻیٹھا۔ ٹھیک ہے، ہݨ ݙیکھا، کجھ آکھݨا پوندے، ایویں تساں سدھے نہیں وے تھیندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہاں بھئی، سہیل شوکت سݨدا ٻیٹھے؟ کتھاں ٻیٹھے؟ اچھا، اچھا، ٻیٹھے۔ وعدہ لیڈر we کریندن، وعدہ ساݙی اماں وی کریندی ہے، ساݙا ابا وی کریندے، وعدہ تساں یاریں نال کریندے وے۔ اے وعدے ہن انسان دے۔ میں تہاکوں وعدہ سݨوینا رحمان دا۔ بسم اللہ۔ مرحبا، مرحبا، واہ، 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 واہ۔ گل صاحبان وی وعدہ کیتا ہا اپݨے اللہ نال کہ اللہ سئیاں مہربانی چا کر، مکان بݨ ونڄن نا، اساں ول تیݙے سوہݨے دا میلاد کرویسوں۔ بھئی اے وعدے دے پکے ہی رہ ڳئن، بھئی جیڑھے گھر وچ مستری تے مزدور لت رکھن چا، ٹھیک ہے نا جی، اڳوں والا آپ سمجھدار ہی وے، ایسا تھکا تھکا کے وینن کہ پچھو ہی نہ۔ لیکن کمال اے ہے کہ وعدہ جو کیتا ہن رب نال کہ اساں مکان بݨوا کے حضور دا میلاد کرویسوں، او وعدے تے پکے ہن۔ اے جݙݨ امتی اتنا پکے ہن، ول اے ݙساؤ سوہݨا نبی دا وعدہ کتنا پکا ہوسی۔ شاباش، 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 شاباش۔ موبائل نہ ݙیکھ، اللہ رنگ لاوی، میں تیݙے کھیسے چوں کڈھ گھنساں۔ وعدہ رحمان دا تہاکوں سݨوینا۔ اور سپارہ ہے 10واں، سورت ہے توبہ، آیت نمبر ہے 72۔ ہݨ ݙیو اجازت۔ بسم اللہ، واہ، واہ، واہ۔ اللہ دا اعلان ہے، اللہ فرمیندے، نبیاں دا سلطان آں، شاہ زمان آں، عرش تے آوݨ والا میݙا انوکھا تے لاݙلا مہمان آں۔ واہ، واہ، واہ۔ عرب دا جج وی ہیں، نبیاں دی لج وی ہیں، غریباں دا کج وی ہیں، کعبے دا حج وی ہیں، تے امت دی لج وی ہیں۔ او جگ دا نصیب آ، بیماراں دا طبیب آ، تے میں اللہ دا سوہݨا حبیب آ۔ میں تیݙی امت نال وعدہ پیا کرینا، اللہ کیڑھا وعدہ؟ وعدہ تے وعدے وچ ݙیسیں کیا؟ اے گھل تاں وعدے دے وچ ٻال کوں بسکٹ چا ݙیندن، میں کوئی 5، 10 چا ݙیناں، اللہ توں کیا ݙیسیں؟ فرمایا، تساں جتنا جوڳے ہیوے اتنا کجھ ݙیندے وے، میں تاں مالک وی ہاں تے خالق وی ہاں۔ اللہ اکبر، واہ، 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 واہ۔ اللہ توں کیا ݙیسیں؟ فرمایا، وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا۔ سبحان اللہ۔ جیڑھے جیڑھے مسلک دے لوگ تشریف فرما ہیوے، اپݨے اپݨے پسندیدہ قبلہ صاحب دا ترجمہ چا گھنو، قرآن ہک ہے۔ وعد اللہ المؤمنین والمؤمنات، اللہ فرمیندے، میݙا وعدہ ہے مومن مردیں نال تے مومن عورتاں نال۔ اللہ کیڑھا وعدہ ہے؟ فرمایا، جنات تجری من تحتها الانہار خالدین فیہا۔ میں انہیں کوں جنت وی ݙیساں تے جنت دیاں نہراں وی عطا فرمیساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ شاباش، شاباش، شاباش ٻچہ، شاباش، شاباش، شاباش۔ تساں اتھائیں کھڑے رہو، تساں قابو تھی کے رہو، تساں بالکل نہیں آوݨا۔ تہاݙے جیہے بندے جنازے وچ وی لائن تے ہوندن تے اݙے وی لائن تے ہوندن۔ وعد اللہ، قابو، قابو تھیوائے۔ وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا۔ جنت وی ݙیساں تے جنت دیاں نہراں وی ݙیساں۔ اللہ، انہیں نہریں وچ کیا ہوسی؟ اڄ تاں راوی نہر بݨ کے کوٹ اسلام کنے چناب وچ ڈھاندا پئے۔ ایندے وچ دربھا وی ہے، برسین وی ہے، تے نالے لاہور دی میل کچیل وی ہے۔ تے جیڑھا تیݙیاں نہراں ہن، انہیں وچ کیا ہوسی؟ وے کوٹ اسلام آلیو، اللہ فرمیندے، ہک نہر ہوسی کھیر دی، ٻئی نہر ہوسی شہد دی، ٻئی نہر ہوسی آب کوثر دی، ٻئی نہر ہوسی شراب طہورا دی۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ، واہ، واہ۔ شاباش، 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 شاباش۔ اللہ جنت وی ݙیسیں، جنت دیاں نہراں وی ݙیسیں۔ اللہ ٻیا کیا ݙیسیں؟ ہائے ہائے۔ اللہ فرمیندے، ول ٻیا کیا ݙیوݨا ہے؟ ومساکن طیبۃ، نہراں دے نال تہاݙے سوہݨے سوہݨے بنگلے وی ہوسن۔ بلے، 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 بلے۔ ومساکن طیبۃ، تہاݙے سوہݨے سوہݨے مکان ہوسن۔ ول اے وی ݙسیندا پیاں، تساں 5 سال واسطے نہ رہسو، بلکہ خالدین فیہا، ہمیشہ واسطے تہاکوں ݙیساں۔ تے نالے یاد رکھائے، جیڑھی جنت اچ میں تہاکوں رکھیساں، اتھاں صحت ہوسی تے بیماری کائنا ہوسی۔ کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ اوئے میاں، اتھاں تساں ملتان دی ڈی ایچ اچ رہ ونڄو، اتھاں تہاݙی شوگر نہ مکے، تہاݙا بلڈ پریشر نہ مکے۔ تساں بحریہ ٹاؤن چلے ونڄو، میݙا ٻچڑا، اتھاں تہاکوں ٹی بی تھی ونڄے۔ اللہ فرمیندے، او میاں منشا تے ملک ریاض آلا کالونی ہور اے تے میݙی بݨائی ہوئی جنت ہور اے۔ نعرۂ تکبیر، شاباش۔ نعرۂ رسالت، شاباش۔ نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ ایسی جنت ہے جیندے وچ تہاکوں زندگی ݙیساں تے موت نہ ݙیساں، زندگی ہوسی تے موت نہ ہوسی، جوانی ہوسی تے ٻڈھیپا کائنا ہوسی، صحت ہوسی تے بیماری کائنا ہوسی، خوشی ہوسی تے غم کائنا ہوسن۔ تے جتنا کائنات دے فروٹ ہن، توں ݙیہدا ویسیں، ایݙو تیݙا دل تھیسی، فروٹ تیݙے لب نال نہ لواواں تاں میں محمد دا رب ہی کائنی میں۔ اللہ دا قرآن سݨا کے مدنی سائیں فرمیندے، ایں مخلوق دے پاݨی اتے نقشے کون لکھیندے؟ سوہݨے سوہݨے تے من موہݨے چہرے کون بݨیندے؟ وچ وچ پلکاں دے تلک تلولے کون مصور لیندے؟ رحمت والی ݙوری ہلا کے جھولا کون جھلیندے؟ آسماناں تے کالے کالے بادل کون بھڄیندے؟ خشک زمین تے کیہڑا ہے جیہڑا بارش وی وسیندے؟ مٹی دے وچ لال گلابی گل پھل کون اڳیندے؟ امب انار انگوراں اتے پکے رنگ چڑھیندے۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ، واہ۔ تساں جیہڑے چپ کیتی ٻیٹھے وے، آکھو سبحان اللہ۔ واہ واہ، واہ واہ، ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ ایکو نہ ودھا، اللہ رنگ لاوی، میݙا ایکو ہے پیا، توں کاریگری نہ ݙکھا۔ اللہ دا اعلان ہے، کرو ذرا دھیان میݙے پاسے۔ سپارہ ہا 10واں، سورت ہے توبہ، آیت نمبر 72۔ اللہ فرمیندے، میݙا وعدہ رہ ڳیا۔ ہائے، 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 میݙا وعدہ رہ ڳیا۔ اے انسان دا وعدہ نہیں، اے رحمان دا وعدہ ہے۔ جیویں میݙا بھرا سوہݨا ٻیٹھا سݨدے، سارے سݨو، دلڑیاں ٹھریندے رہ ونڄو۔ کاکا وݙا، آخر ساکوں وی تاں موت آوݨی ہے۔ آخر موت کوں تاں کوئی مہݨا کائنی، لیکن سوہݨا پڑھیجے تاکہ اللہ تے اوندا رسول راضی تھی ونڄے۔ اللہ دا اعلان ہے، میݙا وعدہ ہے تیݙے امتیاں نال۔ اللہ کیا ݙیسے؟ فرمایا، میں انہیں کوں جنت ݙیساں، جنت دیاں نہراں ݙیساں، نہراں دے نال محل ݙیساں تے ہمیشہ واسطے ݙیساں۔ ہائے ہائے، ہائے ہائے، واہ۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے، سبحان اللہ۔ ہمیشہ واسطے ݙیساں، ݙیساں ہمیشہ واسطے۔ اللہ وجہ کیا ہے؟ فرمایا، ورضوان من اللہ اکبر۔ اے اللہ دیاں نعمتاں وچوں ہک وݙی نعمت ہے، کیونکہ اللہ دی رضا وچ انہاں دی رضا ہے۔ و اللہ اڳوں فرمیندے، ذلک ہو الفوز العظیم۔ اے انہاں کوں کامیابی ملی ہے۔ لوک جہنم ویندے پن، اے جنت ویندے پن۔ کوئی باندر بݨے ویندن، کوئی خنزیر بݨے ویندن، کوئی وڄوں بݨے ویندن تے کئی دے پیر تے ہتھ کپے ہوئے ویندے پن۔ اے تیݙے غلام سوہݨے سوہݨے کپڑے پا کے جنت پئے ویندن۔ انہاں دی وجہ اے ہے، انہاں ذال دی نہ منی ہئی، ذوالجلال دی منی ہئی۔ انہاں ٻچے دی نہ منی ہئی، تیں عربی سچے دی منی ہئی۔ تے ساݙا وعدہ پکا ہے، اساں انہیں کوں جنت عطا چا کیتی ہے۔ واہ، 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 سبحان اللہ۔ واہ، واہ۔ ہݨ مزہ آندا پئے۔ بسم اللہ۔ لطف آندا پئے۔ ٹائم تاں ضائع کائنی تھیا۔ آؤ تساں میݙے اتے اعتبار کائنی وی تاں آؤ ترجمہ ہی پڑھ گھنو تے آپ ݙیکھ گھنو۔ تے میں کوئی پراݨی کتاب نہیں پڑھدا ٻیٹھا، اے او کتاب ہے جیڑھی ہر گھر وچ ہے۔ بسم اللہ، واہ، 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 واہ۔ تساں جیڑھے مسلک نال تعلق رکھیندے وے، ہر گھر وچ تہاکوں اے کتاب لڳسی۔ اے کتاب ہے قرآن، تے اے قرآن او عظیم کتاب ہے جیں بھیجی ہے او رب العالمین ہے، جیڑھا گھن کے آئے او روح الامین ہے، تے جیندی جھولی وچ آئی ہے گل برادران او رحمت للعالمین ہے۔ ہائے ہائے، سبحان اللہ، تہاݙی ذوق کوں سلام ہے۔ اور الحمدللہ جیڑھا مولوی منبر تے ٻیٹھے نا، اے فساد نہیں پھیلاوݨ آیا، تہاکوں نبی دا ذکر سݨاوݨ آئے۔ میں قرآن کوں اساں اہل سنت والے ایویں پڑھدے ہیں جیویں پڑھݨ دا حق ہے۔ کئی کئی بندے قرآن کوں ایویں پڑھدن جیویں کھیرݨی دی پلیٹ چوں بدام نہ بندہ چا گھدے، کشمش چھوڑ ݙیوے، بدام چا گھدے یا کشمش چا گھدی، ٹھیک ہے نا سئیں؟ تے ول کھیر ہک پاسے رکھی، بندے دا ٻچہ بݨ، کھیر ہور ہے تے کتاب ہور ہے۔ اساں حضور دے نوکر قرآن کوں اکھ کھول کے پڑھے۔ ہیں قرآن مجید وچ اگر سارے نبیاں دی شان ہے تاں میݙے محمد عربی دی شان وی ہے پئی۔ اگر ہیں قرآن وچ موسیٰ علیہ السلام دی زمانے دی ڳئوں دا ذکر ہے تاں میݙے نبی دے براق دا ذکر وی ہیں قرآن وچ ہے۔ بھئی کیا بات ہے تہاݙی، کیا بات ہے۔ قبلہ حضرت یوسف دے قمیض دا ذکر ہے تاں میݙے نبی دی کالی کملی دی چادر دا ذکر وی ہے پیا۔ بھئی کیا بات ہے تہاݙی، سبحان اللہ۔ اگر قرآن وچ بی بی مریم دا ذکر ہے تاں ول بی بی بتول دا ذکر وی قرآن وچ آیا کھڑا ہی۔ بھئی کیا بات ہے، ہک ݙو بندے نہیں وے ٻولیندے پئے، میں بالکل راضی ہاں، تساں چپ کرو، لیکن میݙی دعا ہے مردے ویلے تہاݙے منہ وچوں، زبان وچوں کلمہ ضرور نکلے۔ ایں قرآن وچ اگر حبیب ابن نجار پہلے یار دا وی لکھیا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت۔ سر مہربانی، اگر حبیب ابن نجار دا ذکر قرآن وچ ہے، تاں نبی دے پہلے یار دا ذکر وی قرآن وچ ہے۔ یوسف، بندے جیندے ہوون تے ٻولن نہ، ارمان لڳسی۔ ہی قرآن وچ اگر آصف بن برخیا دی کرامت ہے تاں میݙے مولا علی دا ذکر وی موجود ہے وی پیا۔ معزز سامعین، اللہ آپ کی سماعتوں میں اضافہ فرمائے۔ جیویں تساں میݙی اے بیان سݨ گھدے، ایکوں خدارا اپݨی انگل دے اشارے نال نا سبسکرائب وی کر ݙیو، ایکوں شیئر وی کر ݙیو۔ تے مہربانی کر کے تلے تجاویز بھیج ݙتیاں کرو۔ اے 2021 توں جیڑھے میݙے بیان آندے پن، اے سپیشل ہک میں بندہ رکھے اور اپݨی محبت نال او میݙی ریکارڈنگ وی کریندے، انٹرنیٹ تے وی چڑھا ݙیندے۔ تے تساں اتنا مہربانی کرو، انگل دبا کے سبسکرائب کرو چا، تے شیئر کرو، تے تلے کمنٹس ݙتے کرو، تے عمل کرو، تے میݙے واسطے دعا وی کرو۔ ٻہوں ٻہوں شکریہ تہاݙا۔